سیکیورٹی فورسز ءَ خیبر پختونخوا ءِ ضلع ڈیرہ اسماعیل خان ءَ چیریں ہال ءِ سرا آپریشن ءَ 10 خوارج جتگ۔ I S P R ءِ ردا تیرگواری ءِ تبادلہ ءَ کیپٹن حسنین شہید بیتگ۔ آپریشن ءِ نیام ءَ خوارج ءَ چہ اسلحہ ءُ گولہ بارود برآمد کنگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ ڈی I Khan ءَ خوارج ءِ ہلاپ سوبمندی آپریشن ءِ سرا سیکیورٹی فورسز ءَ خراج تحسین پیش کتگ۔ مزن وزیر ءَ عزم پدر کتگ کہ ناشرکاری ہلاسی ءَ داں جنگ برجاہ بیت، شہیدانی لازوال قربانیانی ما قدر کنیں۔ بلوچستان ءِ راجدپتر ءَ اولی رند ءَ بنجاہی وزراء، سیکرٹریز، بنجاہی محکمہ ءِ سربراہان ہوری ءَ کوئٹہ ءَ سر بیتگاں۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیردستی ءَ چیف منسٹر سیکرٹریٹ ءِ ہاسیں دیوان برجم دارگ بیتگ۔ بنجاہ ءِ درگت ءَ بلوچستان ءِ زیر التوا امور ءِ سرا تفصیلی تبادلہ ہیال کنگ بیتگ۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ چہ بی وائی سی ءِ مرکزی رہشون بیبرگ بلوچ لوگ ءَ چہ گار بیگواہ کنگ ءِ ہلاپ بلوچستان یونیورسٹی ءِ دیما زہرشانی روانک کشگ بیتگ۔ روانک ءَ بی وائی سی آرگنائزر ڈاکٹر ماہ رنگ بلوچ، بی ایس او ءِ کارندہاں ہوار گار ءُ بیگواہیں مردمانی کہولاں مزنیں کچ ءَ بہر زرتگ۔ پاکستان ریلویز ءَ عید اسپیشل ٹرین ءِ شیڈیول شنگ کتگ۔ شیڈیول ءِ ردا عید ءَ پنچ اسپیشل ٹرین ہلائینگ بوگ ءَ اَنت۔ اولی عید اسپیشل ٹرین 26 مارچ ءَ کراچی ءَ چہ لاہور ءِ واستہ روانگ بیت۔ دومی ٹرین 26 مارچ ءَ کوئٹہ ءَ چہ پشاور ءِ واستہ روانگ بیت۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ڈپٹی اسپیکر غزالہ گل ءِ چیردستی ءَ بندات بیتگ۔ بلوچستان صوبائی اسمبلی ءِ باسک ظفر علی آگہ ءَ قرارداد پیش کتگ۔ تیوگیں صوبہ ءِ وانگ ءُ زانگ ءِ نظام گہتری ءِ واستہ اسکالرشپ پروگرام متعارف ہم کنائینتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءِ بیپار ءِ مثبت بندات، 100 انڈیکس ءَ 630 پوائنٹ ءِ گیشی، گیشی ءَ پد 100 انڈیکس 119,400 پوائنٹ ءِ سرا ٹریڈ کنگ ءَ۔ اسٹاک مارکیٹ ءِ تیزی ءِ سبب ءَ سرمایہ کار ءَ ارباں کلدار ءِ فائدگ بیتگ۔ ہمے وڑا گوستگیں روچ ءَ 100 انڈیکس 118,770 پوائنٹ ءِ سرا بند بیتگ۔